ونو اکڑا احسان اکڑا مسلمان سر دنیا کے درب کی بدل رو را اللہ تعالی عقبا کے درب کی بدل رو را اللہ تعالی عقبا کے دا مرگره ہوئی چی دا منزل پا ہفتہ کے دا ختم منزل ختم دیتا ہوئی کنا دی قرآن مجید کی وہ منزلون دی خیال کرا لا فامی بشوقن اولنے شروع کی گی دا سورت فاتحین دویم منزل شروع کی گی دا سورہ مائدین او درم شروع کی گی دا ابتدا کی یا رازی سورت پہ ابتدا کی یا رازی بل دا قاف نو دا اوم بلکہ پہ دی قرآن مجید کی لکلی دا غیت ضرورت نشتا قرآن مجید اول منزل دویم منزل درم منزل نو اول منزل بتوئے دا خالی پورس تقریباً سلور سے دا پاس سلور سپاری دویم بوئے دا اتوار پورس درم بوئے دا گل پورس سلورم بوئے دا نہ پورس منگل پنزم بوئے دا شورو پورس بدھ شپگم بوئے دا جمعہ پورس خیال کرا لا شپگم کنا زیارت پورس اوم بوئے دا جمعہ پورس بانی یعنی کہ خالی ورد نبا شورو شی نو ہر ورز یو شمارا نو اوم با دا سپ ورز راشی دا جمعہ پورس بیا با دا غیر بعد چه دا غدی ختم کو نو سلور رکاتو نفل نیت بہت اڑی سلور رکاتا نفل دا نیت بہت اڑی پا ہر رکات کی دا الحمد نرستو 50 پیرے بصورت اخلاص ہوئے قل هو اللہ احد اللہ الصمد دیتا ہوئی صورت اخلاص 50 پیرے پا ہر رکات کی دا الحمد نباد او بیا چھ سمر جائز دعا گانی سمر جائز دعا گانی اگا قوارد اللہ پاک کہ دا دشمن دا حلاکاتی نو خیرے ہوتا مکوہ دسی ہوا ہے خدا ہدایت نصیب کی کہ ہدایت نصیب کی نہیں او دا مسلمان بیزتی کی نتے حلاک کے خواول بدعا کے ذکر چی او سڑیستا مخالف دے او اگا خشو زبرگ شو نو خو بس تا تا اس تکلیف نہ رسائی کرنے مطلب مانے پوشوے اگرچہ منگ نے صبری بو زمانگا لوخی دا زڑو ظرف اگا وڑو کے دے خو بہرحال دا طریقہ دا دا دی چکم دے دیر لوی برکات دی اللہ ہر قسم دعا دینا بعد قبل ایخا کہ نشوا نو بیایو کا وہ پیرو پوریو کا وہ پیرو پوری انشاءاللہ چی صد دعا غاڑی خدای میں پدی وہ پیرو کی قبول ہے 749 خبر پوچھوے وہ ہفتے بہوشی خان دا جمعی دا تقریر کے تسبیح اڑول جائز دینا نا چکلا امام بیان کئی نو آگو تا کئی نو چی تزال لگیا چی استغفر اللہ ربی نکا اللہ مصر اللہ الہ الا اللہ لا الہ الا اللہ تا خبر واؤ دیتا نو دا خبر با نیمو گوگونو واؤ دی مسواک نا بکواس جوڑے نا مسواک نا با امولا تقریر کو اور سڑے ہو تو ادشوے ہو لاغد مسواک صفتوں نے شروع کری ادھے دیساوی کا مولا راغلے بیگا کا پر مولاو ویچے دا بکواس کیا ہویا فیدی اگو تا مسواک کیا ہویا فیدی بکواس نو چیتا ذکر کے خوستا توجہ تقریر تا نہ دا کرنا بیادی مجلس کی مکینا کم مجلس کی چی بیان کی گی آگے کی مکی کستا ثواب غرضی نو ثواب دے پا دے تقریر اوریدو کے دیر دے خیال کی مرانا نو توجہ خرابی گی